خور سوال کرے چھے زما دا نکاح دو میشتی وشوی او پاگا ٹیم کی دا نکاح خخ کارش ہے چھے پلانی دا پلانی سر نکاح وشو دا پلانی وزر وشو نوی بیا یو وقت کی زما دا خاون دا دین منکر شو دا خپل رور دا لاسا ارور اوتی تا نکاح کردی دا وی نمانه دا کردی لیکن چھے اروری پی رازی نو نور نکاح شوی دا او چی رور تی تا پوسی کلے کوئی نکاح شیئی دا ناکہ سوئی ندا شیئی بے اروس تا ہوئی ما تیموئی چی نکاح شیئی دا کم آگا تا ہوئی او تا دیکھ کلے سوال دے چی دا نکاح پاتی دا و کم آتا دا تاکی چاکو منکر شو بیانا تا ایم دا خپل علماء و قدر کوئی یعنی سب دا مسئلی ندی چی ارا منزتا چی ودری گی جو لاس بدی سکی دا جو سورہ فاتحہ بوئی جو پلانی او دیشو امام زاہبی دیسا جو امام زہبی بلکہ امام زہبی مزاد نور کئی مالوی ترجمہ مرازی نو دین کی دیری پیچی دا مسائل شتی اللہ دی بی منگ پوٹ رازو دے جواب لا اول زدے خور تا داوے مچی دا دیسی کس جواب علا کی گی جی سو پوری دا سائل مخیطا نئی ناس چیز دا اگر نتب اوسو کم چی دا الفاظ دا سویلے و پا کم نیتی ویلے اوزا و بیام جواب ورکم عام دا بردوی دا پر خاص نئی گورا کچرت دا دی الک ارادہ دائی چی صرف دا وعدہ پٹ کی دا دی رور نا او نیت دا طلاق نہیں نو بیا دے دروغ جن دے او طلاق نا واقع کی تکی چی دا صریح الفاظ ندی دا طلاق چی دا طلاق دا دا خو کنایات تی و کنایاتو دا پارا نیت پکار دکا چی سڑے خزی تا دا ہوئی ززا ما دا کوروزا بیا راگوی چی دا طلاق شیوی دیو کنا نو ظاہر ہے کہ خدا طلاق ندی کنا نو من بوسه تا گورو نیت تا بگورو ستا سا مطلب و چیزه دا کورو اوزا درشان دل تا قوم دا طلاق ندی ورکڑی که ورکڑی دی الفاظ دا سدی چی یعنی دام کی دیش و دام کی دیش نو من بوسه تا واپس کی گو دا دا نیت تا چی ستا نیت دا سو که نیت ستا دا طلاق و چی ما نکا نده کڑی ما نده چی دا خز ما طلاق کڑی دا او طلاق قوم و خبر ختم نو بیا خون واضح دا او کچر تا دوی چی نما سیب دی رور دلاسه دا وی نو بیا دا سڑے دروغ جن دے او دقی شم فقہ ہے او مسئلہ ذکر کی سبحان اللہ امام ابن قدامہ البغنی کم روڑے نور فقہ ہم ذکر کری وی کچر تیو کس تتدہ ہوئے یا ولو قیل لکا یا تا تاوے لیش الک امرأ ستا خزشتی تاوے نا ستا خزشتی او تسوے نا ارادہ دی دروغ ہوا طلاق تنورا چول نو پا دا اسم نشتی گنانگار دے دروگو دلاسا ولیسا کسی دا کنایت تے نیت تا پوسو منکو نا لگا خزر اشتی نا لکاو سیو سڑے دے آو دا دوی موادا پروگرامی جوڑ کرے دے دا سی بکشتی دروگ جن دیر آو اگو لے جنی دا وقت پوری نور کے چی سو پر واضح شوی نیچے دا بخی خزر نشتی بار نا اگو تی اتسا بلو ادشتی وی نا بلکو نشتی زب خب تنکیز وادی مولا ما دوست بوری و وادو دوست بوری لیکن صحیح وادی اوکو سوال داری چی دی اولنی خزی بسکی نو جواب داری چی دخو دروغ ویلی دخو دا پا دینیت ندی ویلی چیز دا خزی نزان لا سوم یا طلاق ورکو انما الاعمالو بین نیات دا اعمالو دا رو مدار پس باندی دی پا نیتونو باندی او دلتا نیت دا دا طلاق ندی دا دروغ ورکڑی حاصل جواب داشو چی دی رور تا منگ دا وایو یا دی خور تا دا وایو کستا خاون دا خبر پا دینیت کڑی چی طلاق کرکو ما او دا بیا دا اگر مسئلہ دا طلاقو تا بیا خبر اوڑی او کچر تا پا دینیتی کڑی چی دی رور نزان بچ کئی نو بیسی چل کڑی دے بی دروغ ہوئی دی دروغ ہوئی دی او دا دروغ دلاس سدے گناہ انگار دے واللہ اعلم